یعنی مجھے ایک گانا ابھی تک یاد ہے، جمر تفوکے ہورنا توارے، واہ۔ مسکر و بلبل تینا توارے۔ چلو، یاد ہے آپ کو بھی؟ ہاں، مطلب میں اسی طرح اس کے وہ بول۔ نہیں، اپنے براہوئی کی بات۔ براہوئی گوش، کنا زندگانی ایک سوتے ہستے، کنا زندگانی تو گوشتگ تو ہم جی، واجہ۔ تمہارا گوش کنا تو ہمیں سوتا گڑا چیکا۔ صحیح۔ بلوچ براہوئی ہے۔ جی۔ سلیم بلوچ تو ساڑی ات نشتہ شاید، بلکہ نیا کسانے کوپگے سرینی اے ہوتی۔ براہوئی ٹی، براہوئی زبان ٹی اسہ گانا ہے صاحب، نمے پاؤ، جی۔ کنا زندگانی۔ دا گانا ہے حاجی خان صاحب پارینے، حاجی خان مرحوم صاحب باز جوان گلوکار اسکا۔ ہمونا یاد تازہ کیو۔ جی۔ ہمو گانا ہے پاؤ۔ جی۔ کنا زندگانی۔ کنا زندگانی، کنا زندگانی، او انا درداتیان کیوانی، آرانگس کنا جانی، کنا زندگانی۔ درد و دکھ باز خناٹ نا عشق و پیار ٹی، تنیا تمو کرے دا ویران شار ٹی۔ درد و دکھ باز خناٹ نا عشق و پیار ٹی، تنیا تمو کرے دا ویران شار ٹی۔ غم تے سہیوہ، او اینا درد تان کہیوانی، آرانگوس کنا جانی، کنا زندگانی، کنا زندگانی، او اینا درداتیان کہیو، آرانگوس کنا جانی، کنا زندگانی۔ واہ بھائی واہ، واہ، واہ۔ واجہ جان، راشد جان، مارا بازیں مردمے مئے مجلس ءَ چارگا انت، جی، تو جی، جی۔ شمارا سلام کنگا ایں۔ احسان علی بگٹی، روحل خان بگٹی، محمد حفیظ، گلاب گل بابر، مشتاق احمد بٹو، امین کرل، محمد حفیظ غالب، قاسم تمنا، میر احمد بگٹی، محمد قاسم، شما درستانی محنت کہ شما مجلس ءَ زیبدار کنگ ءِ واستہ شما وتی ہیال درشان کتاں۔ راشد، انچو کہ مئے چنگ بہ بی، اے ساز بہ بی، لہتیں سازاں کہ کارمرز کم بوگا ہاں۔ تو پیش زمانگ ءَ کارمرز بوتگاں، مرچاں نوکیں ساز ہم درتکا، انسٹرومنٹ ہم درتکا، تو ایشانی بابت چوش آ گار و بیگواہ نہ باں اگاں اے گڑا کارمرز مہ بی؟ بالکل گار و بیگواہ بنت، گپ ایش انت نا، یک چیزے کہ استعمال مہ بیت، یک چیزے کہ دیما آرگ مہ بیت، تو الما آ گار بیت۔ ہاں۔ چو کہ مئے رباب بوتا، مئے علاقائی ساز انت۔ ہاں۔ دمبورا بوتا، مئے علاقائی ساز انت۔ اور بینجو بوتا بلوچی ءَ۔ اور نوں کہ چو چنگ بوتا، چنگ گار انت۔ ہاں، ایک زمانے میں چنگ تھا، وہ ختم ہو گیا، ابھی ان کے بجانے والے ہیں ہی نہیں کوئی۔ جی، جی، چنگ کے۔ جو انسٹرومنٹ آپ، thank you. جو انسٹرومنٹ آپ استعمال نہیں کریں گے یا اس کا استعمال نہیں کرو گے تو اس کے شاگرد بھی کم ہوں گے، پھر اس کا استعمال بھی کم ہو جائے گا، آخر میں کرتے کرتے وہ میوزک جو ہے وہ دفن ہو جائے گا۔ ابھی چنگ جو ہے دفن ہونے کے قریب ہے بالکل، کیونکہ چنگ ایک زمانے میں میں بھی بچپن سے ہی بجاتا تھا، چنگ بالکل بجاتا تھا۔ ہمارے علاقے میں پشتون بھی بجاتے تھے، بلوچ بھی بجاتے تھے، بلکہ اردو اسپیکنگ والے پنجابی بھی بجاتے تھے چنگ کو، ان کو بھی یہ بہت بڑا شوق تھا۔ تو ابھی تو میرے خیال میں ایک وہ مصری کا بیٹا ہے اقبال، اقبال۔ وہی بجاتا ہے یا میں بجاتا ہوں ادھر کلب میں بیٹھ کر تھوڑا۔ ہاں، بالکل، یہ اصلا ہما شپانک بوتگ نا، ہاں۔ کہ پس چارینتا۔ اے ہمانی ساز بوتا، جو کہ دو نلی انت۔ ہاں۔ ہمانی ساز بوتا۔ بلے چونکہ نوں یک کیبورڈ اتکا تو کیبورڈ ءَ درائیں جاگہ کور کتا۔ کیبورڈ کہ اتکا آئی توکا ہارمونیم بھی گار بوت، بینجو بھی گار بوت، دو نلی بھی گار بوت۔ پچا آئی توکا درائیں ساز ہستن، ساڑی انت۔ بلے ایشیں کہ اصل ساز ءِ کہ ہما مزہ ہستیں، چونکہ رباب ءِ وتی آواز ہے، بینجو ءِ وتی آواز ہے، تو دو نلی ءِ وتی آواز ہے۔ راشد، اے باز خوبصورت ہاں۔ اے انو کسے اگاں بہاز مارکیٹ ءَ زورگ بلوٹی، رسا نہ رسا، نیستا۔ یہ ادھر سے نہیں ملا، یہ میرا ایک دوست ہے امریکہ سے، اس نے بھیجا۔ یہ میرے بیٹے نے ادھر سے کینیڈا سے میرے لیے لے آیا ہے۔ مطلب اس کو معلوم تھا کہ میرا والد اس کا شوق کرتا ہے، تو وہی سے یہ تحفتاً میرے لیے لایا ہے۔ یہ میرا ایک دوست لے آیا تھا امریکہ سے۔ جی۔ جی، جی۔ نوں مئے یہاں ملتے ہیں، مطلب، بہت کم ملتے ہیں۔ بلے ما لوٹیں کہ راشد جان پشتو ہے یا دیما پشتو ہے یا پشتو ہے کیسے منگی کا، جی ہاں۔ سوتے گوشتگا منگی۔ جی ہاں۔ ایسا ایک اور بات آپ سے میں عرض کروں کہ بہت فنکار ہوتے ہیں، وہ آزاد گاتے ہیں، اور بہت فنکار جو ہے میوزک ہے، میں نے آزاد کبھی بھی نہیں گایا، اسی لیے وہ باجا جو ہے اس طرف جا رہے ہیں اور میں دوسرے طرف جا رہا ہوں۔ میں آپ سے، مطلب، معذرت کرتا ہوں۔ میں اور باجے والے ایک دوسرے کو سن بھی نہیں رہے اور ایک دوسرے کا قرض بھی یعنی کہ بڑی دشمنی آپ لوگوں کے درمیان۔ بہرحال، میں موت آرگن میں آپ کو پشتو سناتا ہوں۔ پدا آئی ءَ چہ بعد گڈا سلیم بلوچ ءِ فرمائش۔ زبردست، باز زبردست ہے۔ باز جوان، باز وش۔ رنگ بولان پروگرام ریڈیو پاکستان کوئٹہ تچکا پہ شمئے خاطرا شنگ بوگا انت۔ تو اے پروگرام ایف ایم 101 سرا ہم پہ شمئے خاطرا نظر بوگا انت۔ تو ہر پشنبے روچا 3 بج و 10 منٹا شما لازم شے بچارے، مارا میسج کنے۔ پرچا کہ مئے ٹیم کہ ہرچ پروگرام ءَ ہر دم پہ شمئے خاطرا، آئی پشتا مئے پروڈیوسر ہستیں، آئی پشتا مئے انجینئر ہستاں، تو آ کوشش کناں، آ جہد کناں کہ شمئے خاطرا جوانیں پروگرامے ہڈ بدیاں۔ بلے وہدے کہ شما مارا میسج نہ کنے، مارا دوست نہ دارت، مارا لائک نہ کنے، تو گڑا بچار کہ گڑا غلطیں چیزے نا۔ تو ما کہ یک گھنٹے ننداں پہ شمئے خاطرا، ہفتگا ما یعنی کہ پروگرام خاطرا تیاری کناں۔ اور شما کم کہ بیائے مئے پروگرام ءَ، مئے دلبڈی ءَ بکنے، مارا میسج کنے، پروگرام، ہاں، اگر پروگرام توکا نزوری ہستے، مارا بگوشے، شمارا کجا وڑیں پروگرام دوست بی، کجا رنگ پروگرام شمارا دوست بی، تاکہ ما وتی پروگرام ءَ ہما وڑ رد و بند بدیاں۔ چیزے میسج منا اے وہدا سر بوتا، مئے جند چونکہ مئے اشکنوک منی ہستاں، منی نمبر آنی کرا انت، تو ہاں منا میسج کتا، گوشی مئے نام الما شنگ بکن، اور اودا گوشی کہ مئے نیٹ کمکے سلو انت۔ تو ما چہ دشت ءَ، دشت بلنے گورا جلیل بلوچ، ندیم بلوچ و اختر بلوچ یات کنگا ایں، شے منتا گریں۔ و ہمے حسابا چہ دشت کڈانا یوسف عزیز، نوید بلوچ اور جلیل بلوچ مارا یات کنگا ایں، شے منتا گریں۔ و ہمے حسابا دیمترا مارا یات کنگا ایں چہ جیونی، جیونی مارا یات کنگا ایں حسین بلوچ اور ندیم ناخدا۔ اور دیمترا مارا یات کنگا ایں چہ گوادرا، گوادر مئے اشکنوکے بوتا، مئے ایف ایم 93 گوادر اشکنوکے، مارا ہم یات کنگا ایں وہدا عطا اللہ بلوچ اور فقیر بلوچ، ایشانی ہم لک لک منتا گراں کہ وہدا مارا چارگا ہاں، مارا گوشدارگا ہاں، اور ہمے امیدا داراں کہ دیمترا مارا یات کناں۔ جی، ارباب جان، انچو شمارا اسٹوڈیو است، سیون اسٹار اسٹوڈیو۔ جی، جی۔ اودا شمئے شاگرد چوناں، چچو آگاں، چے ماحولے، تاکہ ایدگہ مردم اگاں ہیل کنگ بلوٹاں شمئے اسٹوڈیو چہ فائدہ بزوراں۔ اکیڈمی واسطہ، نام اکیڈمی واسطہ۔ اکیڈمی، میرا اسی اسٹوڈیو کے ساتھ اکیڈمی بھی ہے، وہاں مطلب مختلف لوگ آتے ہیں اور مختلف انسٹرومنٹ جو ہے وہ مطلب سیکھتے ہیں۔ میں خود جو ہارمونیم اور یہ ہارمونیکا جو ہے، یہ سکھاتا ہوں۔ جی۔ پھر وہاں عادل صاحب ہیں، وہ گٹار سکھاتے ہیں، شیر احمد بھائی جو ہیں، یہ مختلف لوگوں کو ہارمونیم سکھاتے ہیں، رفیق بھائی ادھر ہی بیٹھے ہیں، یہ طبلہ سکھا رہے ہیں۔ کچھ ہمارے بنسری کے استاد ہیں، وہ بنسری سکھاتے ہیں۔ تو یہ اس میں بھی فرق ہوتا ہے، کوئی آتا ہے صرف گانا گاتا ہے اور باجا کوئی اور اس کے ساتھ، اور کچھ ایسا ہے کہ گانا اور بغیر، ابھی میں بغیر باجے کا نہیں گا سکتا ہوں نا۔ جی۔ تو ابھی میرے سے باجا دور پڑا ہے، میں ادھر، میرے سے نہیں گایا جاتا ہے۔ بہت سے لوگ پھر ایسا ہے کہ باجا ان کے لیے کوئی اور بجاتا ہے، وہ گاتے، صرف گانا گاتے ہیں، باجا کوئی اور بجاتا ہے۔ اس میں ایسے بہت سے فنکار اسی طرح، کوئی گانا سیکھنے آتا ہے، اور اسٹوڈیو میں ایسا ہے کہ لوگ جو آتے ہیں باہر سے، میرا تقریباً بلوچی کام بہت زیادہ ہے میرے اسٹوڈیو میں۔ تو مختلف گوادر، پسنی، جیونی، آواران، ادھر سے، بلکہ دبئی سے بھی لوگ کچھ آتے ہیں جو دبئی میں کام کرتے ہیں، مسقط سے، ادھر سے آتے ہیں۔ تو ان کا بلوچی یا براہوئی ریکارڈنگ ہوتا ہے اور پشتو بھی ہم کرتے ہیں، فارسی بھی کرتے ہیں اسٹوڈیو میں۔ نوں مئے سلیم پروڈیوسر پرمائش کنگا انت کہ واجہ اے آر ڈاڈی تو گوش کنائیں مارا آئیا۔ تو ارے زانے ترا یاد ہے نا؟ اے آر ڈاڈی تو ایسا ہے کہ اگر مجھے ادھر باجا مل جائے، میں گا سکتا ہوں۔ گڑا تو اردو ہے، میرے خون آرزو کو سمجھ رہے۔ ادھر میرے خیال میں گنجائش ہے باجا رکھنے کی۔ آپ باجا یہاں مجھے دے دیں، میں ادھر ہی گا لوں گا۔ جی۔ اگر آپ اجازت دیں۔ آؤ جا، من کے بوت نہ کو، گڑا میں اردو ہے کیسے، میرے خون آرزو کو سمجھ رہے ہیں پانی۔ جی ہاں، وہ بھی میں آپ سے اگر گزارش کروں، باجا یہاں تک آپ دیں گے مجھے؟ مہربانی ہوگی آپ کی۔ ہاں، بس ٹھیک ہے، بہت شکریہ سر۔ تھوڑا آپ لوگوں کو، نہ، نہ، مسئلہ نہیں ہے، باجا رضا، اے سنگراں، اے گشندہ بچار چچو مہر گما ہوتی۔ بغیر گا نہیں سکتا۔ ہاں۔ دراصل میں آیا تھا ماؤتھ آرگن کے لیے، ابھی آپ گانا بھی۔ ہاں، بالکل، جا یک میں کھڑے ہو کر گاؤں گا اگر آپ کی اجازت۔ نہیں، نہیں، نہ، بالکل مسئلہ ہے نہیں، مسئلہ ہے نہیں۔ آپ کو ایک بروہی گانا سناؤں؟ جی۔ تو زندگی نا داستانے، بیان کرو نے تو زندگی نا داستانے، کوئلو درد و غم بے کسی نا داستانے، کوئلو درد و غم بے کسی نا داستانے۔ قصہ است اف دونو کہ نظیر بیانو دے۔ واہ۔ واہ واہ۔ قصہ است اف دونو کہ نظیر بیانو دے۔ بلبل ہزار داستانو، بینسری نا داستانے۔ بلبل ہزار داستانو، بینسری نا داستانے۔ انت بیان کروٹے تو زندگی نا داستانے۔ دکھ و ایلو درد و غم بے کسی نا داستانے۔ بے کسی نا داستانے، بے کسی نا داستانے۔ اردو اشکنائیں مارا، میرے خون کی آرزو کو سمجھ رہے ہیں پانی۔ میرے خون آرزو کو، میرے خون آرزو کو وہ سمجھ رہے ہیں پانی، تجھے ہوش بھی نہ آیا، تجھے ہوش بھی نہ آیا، میری لٹ گئی جوانی، میرے خون آرزو۔ ناچ رہے ہیں پانی، میرے خون آرزو کو۔ تجھے پہلے ہی کہا تھا، آ لا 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 لا، تجھے پہلے ہی کہا تھا، تیری ہر ادا فانی، تجھے پہلے ہی کہا تھا، تیری ہر ادا فانی، دل بد نصیب تو نے، دل بد نصیب تو نے، میری بات تک نہ مانی، میرے خون آرزو۔ زبردست، زبردست، منتگ نے تئی۔ اور تئی دوئیں سوت مئے اشکنوکاں دوست بوتاں۔ سلیم بلوچ تئی منتگ نے کہ تو ایشی چست کنگا ئے برگا ئے۔ لک لک منتگ گریں تئی، رفیع بلوچ ءِ منتگ گریں کہ وہدا ہمراہداری کنگا انت۔ اشکنوکاں تئی وہدا پروگرام ءِ وہد ءِ کم پش کپتا، منی کلا 8 10 منٹ پش کپتا۔ اور دیوان ءِ گڈسر معلوم ءَ پرماش لوٹاں نور خان بزنجو ءِ ہما سوت کہ بیا کہ منا تئی ہمے سوت ءَ تو نام گے؟ زہیر گوشنت۔ زہیر گوشنت۔ بلوچی کا کون سا آئٹم تھا ایک اور؟ میں ماؤتھ آرگن میں آپ کو کوئی جبری آرگن ءَ گوش کنانی پدا آئی وڑا آخر گڈسا گوشی۔ تو بیا یک مارا ساز اشکنائیں تھا بلوچی کلام یک دونے کہ ترا یاد ہے۔ اور پدا وڑا دیما۔ لال میری بات۔ باز منت آ گریں واجہ، باز باز منت آ گریں۔ یک دو میسج منائے ودا سر بوتا، دیوان ہم وتی گڈی آسرا سر بوگا انت۔ اور اے ودا مارا یاد کنگا ات، میسج کتا منی جندے نمبر سرا۔ واجہ جاوید دہلی مارا یاد کنگا انت، چہ سریاب نوید بلوچ مارا یاد کنگا انت، چہ دشتا اختر بلوچ مارا یاد کنگا انت، و ہمے حسابا پلین بلوچ مارا یاد کنگا انت، و نوید بلوچ چہ کلی اسمال مارا یاد کنگا انت، ایشانی ہم لک لک منتا گریں۔ و تربت میل استیں اشکنوکا مارا یاد کنگا انت، شہرکا چہ اللہ داد بلوچ اور چہ آپسر تربتا وقار بلوچ مارا یاد کنگا، ایشی ہم لک لک منتا گریں کہ ایشی مارا یاد کت، مئے دیوانا دوست دارگا انت۔ اور مرچی چونکہ بلوچی ساز و زیمل ءِ یک وشیں پروگرامے وہدا برجاہ انت اور امید ہے کہ اشکنوکے وہدا نشتگ انت، مارا دلگوش کنگا انت، مارا چارگا انت اور ما ہمے امیدا داریں کہ آئی پروگرام کہ است رنگ بولان آہانی پروگرام انت اور باید انت کہ ایشی دوست بداراں اور وتی سر سوجاں بدیاں اور تاکہ ما وتی پروگرام ءَ را جی، گیشتر۔ رشید جان، چونکہ رنگ بولان ءِ تو حوالہ گپا ات، مئے پروگرام پہ ہر کسا، پہ ہر گشندہ و ازمکار واسطہ راہ و در پچاں کہ بیاہاں تو ای مجلس ءِ حصہ جوڑ باں، انچو کہ مروچی ارباب وتی ٹیم آتکا تو لازم بلوچستان ءِ زبان باں، بلوچی، براہوئی، پشتو و ایدگہ زبان باں، وتی بے مثال انت تو آہانی صوت و آہانی میوزک، آہانی طرز و آہانی گشندہ تو لازم اے یک جوانیں چیزے کہ ارباب سلسلہ دیما برگائیں۔ ارا تو دگہ شاگرد پیدا کتا، چکی دے کسے ایشا جنگائیں کسے؟ جی ہاں، میرے شاگرد ہیں، ایک لیڈیز ہیں، وہ آتی ہے میرے سے سیکھتی ہیں۔ اور ایک چار، پہلے چار پانچ شاگرد تھے، جی۔ پھر ایک دو، ایک چلا گیا کراچی۔ ہاں۔ ابھی میرے پاس تین یا چار شاگرد ہیں، وہ روزانہ آتے ہیں میرے سے، بس تھوڑا تھوڑا ایک ہفتے میں آتا ہے، ایک، اب مطلب ہفتے میں دو تین ہمارا پروگرام ہوتے ہیں اکیڈمی میں اس کے، ایک ایک گھنٹے کا، تو وہ مختلف ٹائموں سے وہ لوگ آتے ہیں، تو ان کو ٹائم دے دیتا ہوں ایک ایک گھنٹہ۔ اچھا، تو مارا گوش کہ اے سازاں چہ ابید، یعنی کہ ہارمونی تو جنگ زانے؟ جی، جی۔ ایشی ہم جنگ، ایشی چہ ابید۔ جی۔ آ کجام سازاں کہ تو ہاں جانے؟ میں چنگ بجا سکتا ہوں۔ اچھا، چنگ، رباب؟ یہ نہیں، رباب نہیں، چنگ بجا سکتا ہوں۔ جو کہ نافذ، میں وہ والے ساز بجاتا ہوں جو بہت کم لوگ بجاتے ہیں۔ چنگ میں بجاتا ہوں، بہت کم لوگ بجاتے ہیں۔ یہ اچھی بات ہے کہ آپ اس کو محفوظ کر لوگوں کو دکھا۔ اور یہ بجاتا ہوں، یہ بہت کم لوگ بجاتے ہیں۔ ہارمونیم جو ہے وہ میں بجا سکتا ہوں، اچھا بجاتا ہوں۔ مطلب اس کو تو ہر آدمی بجاتا ہے، بہت سے لوگ اس کو بجا رہے ہیں، مگر میں یہ کہتا ہوں کہ ان چیزوں کو میں پروموٹ کروں، اپنے بلوچستان کے جو پرانے ساز ہیں، جو دب چکے ہیں، میرا مقصد یہ ہے کہ ان کو تھوڑا پروموٹ کروں، جو ہمارے کلچر میں بھی شامل ہے، ہمارے ساتھ ساتھ وہ ساز جو آہستے آہستے جا رہے ہیں، ابھی نڑسر ہے، یہ ہمارے ایک ثقافت ہے، اور دمبورا ہمارے ایک ثقافت ہے، سروز ہمارا ثقافت ہے، رباب ہمارا ثقافت ہے۔ یہ ہمارے ثقافت کی چیزیں جو ہے، میں ان کو تھوڑا، میں کہتا ہوں کہ ان کو آگے لائے، جو ہمارا ثقافت ہے، ان کے ساتھ جو ہمارا کلچر ثقافت ہے۔ جی، چیزے ہم اشکنوک ءِ وہدا مارا گوشدارگا ہاں۔ پروگراما گوشدارگا، شما منتا گریں کہ ہمراہداری کنگا، ممتاز حسین مارا یاد کنگا، شاہ جان آشوب مارا یاد کنگا، عبداللہ گورچانی یاد کنگا، نذیر احمد و نذیر قاضی، عبدین واحد و خدا بخش، ایشانی جاگہانی نام نیست انت کہ کجا مارا یاد کنگا ہاں، بلے منتا گریں کہ وہدا ہمراہداری کنگا ہاں تو مئے رنگ بولان ءِ وہدا گوشدارگا انت۔ جی زاہد تو دیما۔ نوں ما گوشیں گڈی، پرچہ کہ واجہ یک مخصوصیں چیزے، اگاں مختصر مارا چیزے ہوش بکنیں جی۔ اس کے بارے میں بتاؤں آپ کو؟ نہیں، ایک اور چیز جو آپ کے ابھی دل میں ہے۔ ایک اور ساز۔ ہاں، میں آپ کو پروگرام کے آخر۔ ابھی آپ کی اپنی فرمائش ہو۔ ابھی سناتا ہوں میں آپ کو۔ باز جوان، باز جوان، شرپدار اشکنوکاں، مئے مجلس ءِ وہد و پاسر ابید آسر بنت۔ مجلس ءَ ما گوشت گیشتر ما ارباب سوتاں یا آئی ءَ گوش بگداریں، بلے وہد مارا موہ نہ داں۔ راز جان، یا مجلس دیما گڈی ءَ سر بوتا۔ ارباب صاحب، تئی لک منت۔ مہربانی، مہربانی۔ ہم باز باز منت کہ آ مجلس ءَ زیبدار کنگ ءِ واسطہ آپ لوگوں کا شکریہ۔ شیر احمد، محمد رفیق اتکا۔ اور شمئے درستانی منت، ہمے وڑا مئے پروڈیوسر کلیم اللہ بلوچ، مئے کیمرہ مین محمد رفیع صاحب، اور راشد جان تو گڈی گپی جنے۔ جی بس دیوان منی کرا ختم بوئیں، گڈسرا بس یہ اللہ حافظ کنیں، مسترب ہیں۔ تو آخری سنگتانی ناما گر، اللہ حافظ خدا۔ جی شرپداراں، اے مجلس پہ شما پچ انت کہ اگاں کجام بھی شما ازم ءِ ہنر ءِ کجام بھی شعبہ میوزک ءِ توکا ہستیں یا دگہ چیزے ہستیں، رنگ بولان ءِ شما ہم بہر بوت کنے، شما وتی ہنر ءَ دنیا پیش دار بوت کنے، تو لازم اے مجلس پہ شما ایں، پہ درستیں زبان کہ بلوچستان ءَ گوشگ با ہمانی واسطہ ایں، و ہمے وڑا اے مجلس ءِ خوبصورتی ایں۔ شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مجلس ءِ مہماندار ڈاکٹر زاہد دشتی ءَ دکہ موکل بدیتاں، دیمتری مراگش ءَ اللہ شمئے پشت و پناہ بات۔